صباح الخير، صباح العافية، صباح الهنا عليكم بهاي السنة الجديدة. إن شاء الله سنة خير وتحقيق الأماني، سنة خير على الجميع يا ربي. إن شاء الله تكونون بصحة وسلامة. هاي أول طلعة إلنا اليوم 1/1 بالسنة الجديدة 2021، وهذا vlog خاص للناس اللي ما طالعة يشوفون ويانا هاي الأجواء الحلوة. هذا الفيديو مالتنا اليوم خاص للناس اللي قاعدة بالبيت ما طالعة، خلي يشوفون خطية ويتونسون. بس شمس ما أدري التصوير واضح لا ما أعرف. طبعا أحب أشكركم على لايكاتكم الحلوة، مشاهداتكم، بس بعد أريد شوية تشجيع من عندكم. هواية أكو دا يشاهدون ويطلعون شوية لايكات وتعليقاتكم ما شاء الله حلوة تحفز، بس شوية دارونا باللايكات وسووا share للأصدقاء واستمتعوا ويانا بهاي الطلعة الحلوة. تعالوا منا، تعال تعال لا تضيعون، تعالوا اللي جاي. تعال اللي جاي ماما، تعال حمودي، تعال اللي جاي. هي القطارة هاي. تعالي جاي، تعال حبايبي اللي ما تعرف هذا المكان، هاي القطارة بمحافظة كربلاء، مكان كلش حلو وترفيهي، صاير هيك خارج المدينة. العوائل كلياتها اليوم جاية لي هنا. يوم حتى الجو حلو مو بارد، حتى الجو حلو اليوم. وينهم؟ عباس! تعال هذول. اليوم السفرة تخبل، وع الشمس حلوة والأجواء حلوة. خلينا ماما، خلينا نصعد هنا. وقف وقف وقف، ليش ذبيت ملابسك؟ لم بابا ملابسي. مكان الغوالي خالي. اتمناكم كل من يوم وياي بهالسفرة هاي الحلوة. بس ما اشوف اني شمس، ما اعرف الفيديو راح يطلع واضح لو لا. طيب اصور. انا طبعا هاي السفرة كانت مفاجأة لي، ما اعرف، ما جايبة السلبي مالتي، ما جايبته. عفنا ابو حمودي شو سمك، وللاسف ما ظليت وياه واصور. اقول منين نصعد؟ من هنا لو من هنا؟ لا من هنا، من هنا. لا لا، هاي الطريقة تصعد للجبال، بس هاي من هنا. لا بس الشكل البوري مال مي مال شنو؟ هاي نزل مي من هنا، بس هو هسه المي مقطوع عنه. تعال لي جاي. صدق انا ما جبت جنطتي. شلون ما شلون شو اسوي؟ ما نشتري لنا شيء؟ ها؟ تعبت ايدي من التصوير تعبت. خليك المتلفلفات بالبطانية وتقولن باردة بالبيت، وبرا الجو حلو يخبط. راح اقطع الفيديو لان الناس هنا هواية، فما اريد اطلع الناس، ما يصير. راح اوقف الفيديو. طبعا اليوم حيل ازدحام، بس انا ما اقدر اصور كل المكانات لان تعرفون خصوصية الناس، انا يعني مو من حقي انه اصورهم واطلعهم. للاسف هواي مكانات حلوة ما قدرت اصورها لكم. تعاي ماما اللي جاي. ما يخلون السيارة تدخل هنا، ما يخلون السيارة. شبيك؟ هو اللي هناك بس بالجراج. تعالي جاي، تعالي يلا شربوا شربوا. حبيباتي كتبوا لنا والله بالتعليقات ندردش شوية. وين طلعت أول يوم؟ أكيد من جوا ما راح أقدر أصور لكم فيديو، بس راح أخذ لكم لقطات صور وهمين أنزلها لكم. أقول ندخل من هناك على التفتيش. ها؟ السوق. ما بيهن مي. تعال تعال مخلصات. هسه دخلنا حبايبي وطلعنا، وهسه الطريقة الرجعة قاعد اصور لكم. شوفوا الجبال ايش قد حلوة تخبل. بس هسه راح نرجع لابو حمود نشوف ايش سوى ما سوى، شو السنشات حرقهن. وين ملوكة؟ تعال ماما تعال. بس انت لو منطينا خبر ان احنا جايين كان حضرنا ورتبنا هواي شغلات. قاعد يروح هناك. يلا شيل الماكينة. شوفوا الشو مال ابو حمودي يخبل. شوف اللون حلو عيلي. حط دبس الرمان، حط دبس الرمان، انا احبه. حط شبيك بس مو بمكان واحد. دولاب. تعال اشربهم هناك. هاي السمكات الحلوه. مال الحلاقه. كوب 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 سبحتيها. عاش ايدك ابو حمودي على هاي السمكات الحلوه. الف عافيه. طبعا احنا رحنا وجينا لقينا على الجاهز. هسه احنا متوجهين لبحيرة الرزازة، من طلعنا من القطارة، وفعلا الأجواء كلش حلوة وهيجي سحر الطبيعة تريح النفس. هسه رايحين للقطارة، القطارة شنو؟ للرزازة، بحيرة الرزازة همينة بكربلاء وقريبة كلش على القطارة. هسه أنا أحس نفسي أمشي بالصحراء، ومنظر البحيرة كأنما بحر، لأن البحيرة كلش كبيرة. بس والله ايش تحسون يعني هيك براحة نفسية من واحد يطلع هيك طلعات حلوة ويغير أجواء البيت وأجواء المطبخ، ونخلصها كليتها شغل وكنس ومسح ومطبخ. لازم شوية واحد يرفه عن نفسه. وراح أصور لكم ونصعد بالبلم. يلا جد حلو. حلوة القاع. تعال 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 حمودي، وانا حمودي. وين راح هذا؟ وين هذا؟ ذبح ذبح. من يجيبه يجيب انا شفت محمد. بلا؟ انا هي هاي كبيرة. يلا يلا يلا، دعم ولا شيء. تعال تعال، يلا توقع تعال، عباس عباس عباس، تعال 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 تعال، انت صغير، تعال طبعا خبيث. بابا خليني نصعد من السفينة، بابا خليني نصعد من السفينة. واحدة هاي واحدة. زين هاي الزبالة، شنو هاي الزبالة؟ ها قاسم، هاي الزبالة منين؟ مو قلت لك اصعد بعد ما تقدر. حمودي تشلب زين. بعدين بعدين. انت من اول اصعد. كانت حذاء اكلت. اذب حذائي واروح صار سقف. هي كانت بالقاع ما خلاها. قلنا حوفها بالقاع ما عليها. بس انا بالتاير مثل الدورة بالتاير. لا لا، وين؟ مرة القرايب. عباس وينك؟ هات يما هات. الزم ماما زين لا توقع. حمودي تعال هنا، حمودي هاي تتخبط. ملوكة ولا توقعين؟ يلا. لا حجي، لا لا، الله يشيلك. اذا وصل على تساعده. جاي يمشي جاي يمشي. ما يمشي زين. بسرعة عليك. سريع. اوه حلو، شقد حلو. ماما لا توقع، لا توقع ماما. ماما بالي جاي يوقع في الماء.